اتی قربان دے وجاہت علی لو سجنو بیلیو مترو میں فقیر دے در تے بیٹھا وارث پاک دے سامنے جیڑی مینو لسٹ نمبر والی ملی ہے او دے مطابق انہاں دی کفیتاں دوواں دیاں کفیتاں دے نمبر آئے نے برابر انہاں کولوں دو دو تین تین لینا سنیے ہیں تے پھر نواں رنگ ویکھیے تے انشاءاللہ لو جی پہلے وجاہت صاحب تشریف لیو چلو تسی پڑھ لو پہلے دو لینا صرف دو لینا تین نہیں کرنی آدم جنت کڈ حرام کیتا واسطے عرش تو ملے تک پا جیوے رب نے رد شیطان کی شہزاد بہشت تھی ریا پائے نمرود مچھر پریشان کیتا جوگیا ایک پل وچ ویکھ حیران کیتا جڑے اکل سنیار دے نظان کیتا
طوفان کیتا نہیں اونج بچے دی سلیکشن کیسی سی لیکن ایک گل اے اے تساں تصویر دا ویکھیا ایک روخ اے دوجا روخ آیا جنہ چر دو روخ نہ ویکھیے فیصلہ نہیں ہوندا لے انہاں دوواں دے نمبر نے برابر ہن اونوں تساں لیا سن تے ممی سنیا اس بچے نو سنو تے پھر انشاءاللہ پہلے نمبر دا فیصلہ کراں گا دوجے تیجے دے تے بعد دی گل ہے تقصیر ساری ساتھوں چنگ چنگے سٹ خوب چیو سنو جھل گئے یوسف پل کے حسن دا مان کیتا سوتر اٹی دینا تل گئے ولی بلم بور جے زہد کر دے
ਇੱਕ ਗੱਲ ਤੋਂ ਭੁੱਲ ਕੇ ਰੁੱਲ ਗਏ ਫਕਰ ਮੇ ਜਦੋਂ ਫਜ਼ਲ ਦੇ ਝੂਲੜੇ ਝੁੱਲ ਗਏ ਫੜਿਆ ਦਾਮਨ ਪਾਕ ਰਸੂਲ ਵਾਲਾ بات ہے جی کیا بات ہے سبحان اللہ پھڑیا دامن پاک رسول والا وارث شاہ دے اکدے جے میں سناتا نا تانوں فیصلہ تساں کھسک جڑا اے دو بندے ویلو تواڈے انتظار جدوں دے بیٹھے نے 6 گھنٹے ہو گئے انہاں ایک ایک بند پڑھنا دو بند پڑھنے نے بلے شاہ دے تے ایک بند پڑھنا وارث شاہ سرکار دا تجوان اے ذرا اے دی وی تڑ تے درد ویکھیا جائے ਪਹਿਲੋਂ ਸੁਣੀਏ ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਨੂੰ ਤੇ ਫਿਰ ਸੁਣਾਂਗੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਨੂੰ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਫੈਸਲਾ ਸੁਣਾਵਾਂਗੇ ਤੇ ਫਿਰ ਦੁਆ ਕਰਾਂਗੇ ਕਿਉਂਕਿ 3 ਵਜ ਜਾਣੇ ਨੇ ਬਾਬਾ ਇਹਨਾਂ ਜਿੱਥੇ ਇਹਨੇ ਫਟਕਾ ਤੇ ਨੇ ਕੋਲ ਆ ਜਰਾ ਬਾਬਾ ਆ ਤੇਰੇ ਸਦਕੇ ਉਹ ਮਾਈਓ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਲੈ ਸੋਹਣਿਆ ਫੈਸਲਾ ਮਹਫੂਜ਼ ਹੋ ਗਿਆ ਨਹੀਂ ਇੰਜ ਤੇ ਇਹ ਤੇ ਕੋਈ ਗੱਲ ਨਾ ਹੋਈ ਅਸੀਂ ਘੁੰਗਰੂ ਬੰਨ ਕੇ ਸ਼ਾਮ ਦੇ ਨੱਚਣ ਡਏ ਆ ਸ਼ਾਬਾਸ਼ ਤੇਰੇ ਬਹਿ ਜਾ ਹੁਣ ਦੁਆ ਹੋਣ ਲੱਗੀ ਏ ਆਪਣੀ ਨਹੀਂ ਤੇ ਘਰਦਿਆਂ ਦੀ ਖੈਰ ਮੰਗ ਜਾ ਅੱਲਾ ਤੇਰੀ ਵੀ ਖੈਰ ਕਰੇ ਤੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਦੀ ਵੀ ਖੈਰ ਕਰੇ ਤੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਦੀ ਵੀ ਖੈਰ ਕਰੇ ਜੀ ਬਾਬਾ ਜੀ 4 ਮਿਸਰੇ ਸੁਣਾਉਣੇ ਨੇ ਬਸ ਇੱਕ 4 ਉਧਰ ਵਾਲੀਆਂ 4 ਮਿਸਰੇ اعوذ باللہ من الشیطان الرجیم اے بابے نے نا پچھلے سال عشق وچ پڑھیا او کتے پڑھدے نا کوئی ٹھمکا اونوں دس پیا اے بابا پچھلی یار فرسٹ آیا سجے تاڑیاں مارو لا بابا 4 لینا سنا شروع ਜਦੋਂ ਹੀਰ ਵਿਆਹ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਆਪਣੇ ਬਾਪ ਨਾਲ ਕੋਈ ਗੱਲਾਂ ਕਰਦੀ ਨਾਲ ਰੋਂਦੀ ਹੈ ਤੇ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਕੀ ਕਹਿੰਦੀ ਹੈ ਹੱਲਾ ਚੜਦਿਆਂ ਮਾਰੀਆਂ ਹੀਰ ਚਿਕਾਂ ਮੈਨੂੰ ਲੈ ਚੱਲੇ ਬਾਬਲਾ ਲੈ ਮੈਨੂੰ ਰੱਖ ਲੈ ਬਾਬਲਾ
ہیر آکھے اے تیریاں داواں تے ڈولی کٹ کہار نی لا چلےویں تے میرا بابل کتے گئے چلے وے تیری چتر چھاویں بابل رکھ وانگو تے کڑی وانگ مسافراں تدن چار نارج آرام پایا دکھ درد مصیبت چلے جڑے نال خیال اسار خان سب امید دے چلے تلے برنگیا ربنا سوپیا تو اسی ظالماں دے وس پے چلے وے سانوں بولیا چلیا معاف کرنا تے چند روز تیرے کر رہے اساں بت نہیں آن کے کھیڈنا بازی عشق والی کر کے چلے ساڈے کھیڑے دی اج مکان ہوئی رون پٹن کر دے ہائے ہائے چلے نقطہ تے چارے کنیا نام نہیں کچھ لے چلے وے پوری دنیا تے شان گمان کوڑا وارس شاہ اور سچ کہہ چلے وے ہاں